اللہ جل جلالہ فرمانی، ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد اليهم طرفهم وافئدتهم هواء۔ شی معنی ایشن کہ ہر عملی کہ ظالم کننت، اللہ رب العالمین چاہاں چہ بریتانگ نہیں۔ ہرچی کہ ظالم کنن، ظالم ادا عام ہیں، چونیا گیشتر کہ ظلم قرآن مجید تہا کیت ہیں، آئی چہ مراد شرک اور کفر ہیں۔ اور ایدگہ ظلم ہاں آئی توکا کاینت ہیں۔ ہر ظالم تری بی، یعنی اللہ بریتانگ مسمجیت کہ اللہ آہانی ظلمہ بریتانگ بیت یا آہاں یلو کا نہ، بلکہ ضرور آہاں حساب بیت۔ انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار۔ اللہ جل جلالہ آہاں مہلت دا۔ اے نہیں کہ اللہ بریتانگیں، اللہ نعوذ باللہ غافلیں و اللہ یلا کتگا نہ، آہاں مہلت دا اللہ جل جلالہ۔ کجا روچا؟ نی ادا روچے ہما صفت بیان بیگائیں۔ تشخص فيه الابصار۔ آ روچا چم کہ استیں آ انسان ءِ برزا رواں۔ یعنی ہنچیں خطرناکیں روچے، بیمناکیں روچے، ترسناکیں روچے۔ تو مهطعين مقنعي رؤوسهم۔ دگہ آئی صفت ہمشیں کہ سرش برز بنت۔ یا معنی ہمشیں، گیشتر معنی ہمیں کتگے۔ اور دگہ معنی ایشی ہمشیں کہ سر جہل بنت۔ یعنی ظالمانی، مجرمانی چم درکایاں۔ چاہے سختی و ترسناکی و بیمناکی وجہ چہ چم آہانی برزا رونت و اے دیم آ دیما نسرپاں اور آہانی گردن برز بیت۔ لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء، اور دل آہانی درکیتیں۔ مجرمانی دل چہ ہمے روچ بیمناکی، ترسناکیا، آہانی دل ہوا، یعنی ہوا گوشاں فارغ بیت۔ یعنی درستیں ایدگہ چیزا بے حال کننت، صرف ہمیں عذاب آہاں یاد کے۔ ایدگہ چیزاں درستاں چہ خالی بیت۔ تو ادا ای آیات تہا ہما مردم کہ آ اللہ سرا، اللہ گپانی سرا ایمان نیارنت اور آخرت باور نہ کناں، آہانی واسطہ سختیں عذاب ذکر بیتا کہ آہانی چم درکایاں، دل برز رواں اور آہانی سر برزیں یا جکتا۔ مهطعين مقنعي رؤوسهم۔ مهطعين معنی اشتاپ، اشتاپا۔ اور آہانی سر کہ استیں برز بنت، دل آہانی خالی بنت چہ ایدگہ درستیں گماں، بغیر چہ ہمے گماں۔